Come on.
انك حميد مجيد ربي اعوذ بك من هوسات الشياطين واعوذ بك ربي ان يحضرون اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا ہر قسم کی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جو ساری کائنات کا خالق و مالک ہے جو داتا دستگیر لجپال غریب نواز غوث العظم ہے او اللہ جو فعال لما یرید علی کل شیء قدیر ہے عبد تو کلہ ہمیشہ ہی کلہ رہے گا شروع تو کلے حکمرانی چلنی آ رہی ہے ہمیشہ ہی اس کلے حکمرانی چلے گی باقی ساری دی ساری مخلوقات فانی اور تباہ شدہ ہے ہمیشہ رہ والی صرف اور صرف اللہ تعالیٰ کی ذات ہے رب العالمین کی حمد اور تعریف توبہ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی معزز سامعین حضرات میں اس وقت جس مقام ذیشان ہوں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے اے اللہ دی کتاب کا 21واں پارہ سورہ بنام سورہ الاحزاب جس دی آیت نمبر 6
میں اس احباب کے سامنے تلاوت فرمائی دعا ہے اللہ کریم مینو صحیح معنی دے اندر اس آیت معنی اور مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے جو کچھ میں اور تسی احباب سنیے سنائیے اللہ رب العزت سانو سنن سنان تو بعد اس دے اوپر عمل کرا ہم دی وی توفیق عطا فرمائے حضرات آج دے خطبہ جمعہ دے اندر میں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات کا تذکرہ کرنا چاہنا کیونکہ محرم الحرام کا مہینہ بالکل آخر پہ پہنچ چکا ہے ایک یا دو دن تو بعد سفر کا مہینہ شروع ہو جائے گا تو میں اس مناسبت کے نال اس عنوان کو تسا احباب کے سامنے بیان کرنا چاہنا جتھے محرم الحرام کے مہینے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے تبرع کیتی جاندی ہے اور اس ہی طرح آپ کی ازواج مطہرات پہ بھی الزام لگان والے نے الزام لگائے بلکہ انہوں اللہ کی ذات کا خوف اور ڈر نہیں لگا انجلیاں انہوں نے تومتہ لگائیاں آپ کی بیویاں سے بلکہ ایسی ایسی غلیظ زبان استعمال کی تھی کہ انسان اپنے کنوں کے نال وہ الفاظ سن نہیں سکتا جس سن لے سرکار کو بار ہو جاتے ہیں آئیے اور فرمائیے آپ کی پاک باز بیویاں امہات المومنین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا او ایسیاں بیویاں کہ جنہ کا تذکرہ اللہ دا قرآن بھی کرتا ہے اور آمینہ بے لال دا فرمان بھی کرتا ہے اور آپ نے اپنی زندگی دے اندر کل 11 شادیاں کیتیاں نے بغیر کسی اختلاف کو آپ کی 11 بیویاں سن سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سیدہ سودا رضی اللہ تعالی عنہا اور سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا سیدہ زینب ام المساکین رضی اللہ تعالی عنہا اور سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا اور سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا اور اسی طرح سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا اور اسی طرح سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا سبحان اللہ سبحان اللہ ایک 11 بیویاں میرے نبی نے نکاح کر آئیاں نے سبحان اللہ سبحان اللہ اور آپ دیاں دو
بعد روایتوں کے اندر آتا ہے آپ کی دو کنیزاں یعنی دو لونڈیاں بھی سن، سیدہ ماریہ کتیہ رضی اللہ تعالی عنہا اور سیدہ ریحانہ رضی اللہ تعالی عنہا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں انشاءاللہ تعالی الرحمن بالکل اختصار کے نال کوشش کروں گا آپ کی ازواج مطہرات کا تھوڑا تھوڑا تذکرہ، آپ کی تھوڑی تھوڑی سیرت پہ روشنی ڈال کے آپ کی بیویاں کا تعارف تھوڑے سامنے رکھنے کی کوشش کروں گا۔ میری دعا ہے اللہ تعالیٰ مینو صحیح معنی کے اندر بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ آؤ غور فرماؤ، یہ جو نبی دیاں بیویاں نے نا، یہ عام عورتاں نہیں، انہاں دا مقام اللہ نے کچھ الگ بنایا، الگ بنا دیتا۔ سبحان اللہ، نبی دیاں بیویاں یہ مومنہ دیاں امت دیاں ماواں لگدیاں نے، کی لگدیاں نے، مومنہ بنا اے ماواں نے، نبی دی ازواج مطہرات مومنہ بنا مسلمانہ بنا ماواں لگ دیا نے۔ اور اے ماں والا جڑا مقام تے درجہ ہے نا، اے میں نہیں دیتا، اے درجہ میں نہیں دیتا، بلکہ اللہ دا قرآن بیان کرتا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سلاوت فرماتے جانا۔ رب العالمین نے اپنے قرآن اندر کے سبب کا اعلان فرمایا، اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان فرما دیو، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امهاتهم واولو الارحام بعضهم اولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا۔ قرآن میری عظمت تو صدقے جائیے، لاکھ وار قربان جائیے، اللہ دا قرآن بیان کردا ہے، اللہ دا قرآن اعلان کردا ہے، النبی اولا بالمؤمنین ہوتا ہے کہ میری ملت کے نوجوان کو، میری ملت کے جناب بوڑھے کو، میری ملت کی عورت کو، بچی کو، اور بہو
نہیں یاد نبی دیاں بیویاں دے نام نہیں یاد آنا زبان موٹی ہے اللہ اکبر اللہ اور جس قوم نو جس مسلمان نو جس بہو بیٹی نو نبی دی ازواج مطہرات دے نام ہی یاد نہیں وہ قوم وہ ملت کس کامیاب ہوئے گی اللہ اکبر اللہ آؤ توجہ فرماؤ نبی دیاں بیویاں گیارہ بیویاں نے زبانی نام یاد رکھو اپنی بچیاں نو نام یاد کرواؤ اپنے بچیاں نو نام یاد کرواؤ یہ ساڈیاں ماواں لگدیاں نے کون پرفکر اپنی اولاد دی کرے گا اگرچہ تو مسلمان ہے اگر تو مسلمان کے گھر کے اندر پیدا ہویا پھر اپنی ماواں دے نام یاد کر لو اللہ اکبر اللہ آؤ تھوڑی تھوڑی میں روشنی ڈالنے کی کوشش کروں گا اللہ غزوہ احزاب کا موقع ہے میرے اور اللہ کے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خندق کی جب لڑائی ہوئی اللہ نے فتح تے نصرت عطا فرما دیتی کامیابی تے کامرانی عطا فرما چھڑی اور ہویا کی اللہ تعالی نے مال غنیمت بہت زیادہ عطا فرما دیتا مال غنیمت انہوں نے اے جب لڑائی ہوئے مسلمان دی تے کافر دی تے کافر جب یا ناسدا ہے نا دور جانتا ہے چھنڈ دکھا کے کچھ دکھا کے نس جانتا ہے وہ اپنے ہتھیار چھوڑ جانتا ہے اپنا جو ان کا قیمتی مال چھوڑ جانتا ہے اپنی جان بچا کے نس جانتا ہے اور مسلمانوں کے خطرے اندر پھر وہ کافروں کا مال آ جانتا ہے انہوں قرآن نے مال غنیمت کے نام کے نال یاد کیتا ہے سبحان اللہ سبحان اللہ مال غنیمت بہت زیادہ آیا اللہ اکبر اللہ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے اے جو مال غنیمت تیرا یہ سارے کا سارا مال صحابہ دے اندر تقسیم کر دیتا اپنے صحابہ نو تقسیم کر دیتا میرے نبی نے جدو مال اپنے صحابہ اندر تقسیم کیتا پہلے انج دا بھی وقت سی جدو مال غنیمت کول نہیں سی اللہ اللہ لوگوں سے آپا دے کہاں پہ اندر ہو کھانا بھی تو ٹائم کا میسر نہیں بھی ہوتا اللہ نے مالِ غنیمت عطا کیتا صحابہ دے حالات بہتر ہو گئے صحابیات دے حالات بہتر بنا دیتے میں قربان جاواں نبیدیاں بیویاں کا کوئی گل پہنچی نبی دی ازواج مطہرات نو بھی پتا چلیا کہ اللہ نے مسلمانوں کو کامیابی عطا فرمائی ہے تے مال غنیمت بہت زیادہ اللہ نے وافر مقدار دے اندر عطا کیتا ہے میرے نبی نے سارے کا سارا مال غنیمت جو ہے نا صحابہ دے اندر تقسیم کر دیتا صحابہ دیاں بیویاں اللہ دی قسمیں جنہاں دے کول پان واسطے پوشاک کوئی نہیں سی جنہاں نوں گھر اندر پان واسطے لباس نہیں سی اتنا مال غنیمت آیا میرے نبی نے تقسیم جدوں کیتا صحابہ دیاں عورتاں مدینے دیاں عورتاں اپنے اچھے اچھے سوٹ بنا لیندیاں نے زیورات نال لحظ ہو جاندیاں نے اللہ اکبر کھانا میسر نہیں تھی کھانا واپر مقدار کے اندر آ جاتا ہے میں قربان جاواں نبیدیاں بیویاں تک گل پہنچی ساریاں نبیدیاں بیویاں ایک جگہ تے اکٹھیاں ہو کے بیٹھ جاندیاں نے آپس دے اندر مشورہ کردیاں نے کہ اپنے گھراں دے اندر بھی ایک ٹائم کا کھانا میسر نہیں جے ایک وقت کھا لیا تو ٹائم پہنچی نہیں ملتا جے دو ٹائم کھا لیا ایک وقت بھوکھیاں ہی سونا پیندا ہے اے حالات میرے نبی دے کرانے دے دے لوگوں گھر ساری کائنات کا تاجدار ہے نبی دیاں بیویاں بہ کے مشورہ کردیاں نے مال غنیمت واقعی مقدار دے اندر آیا ہے اللہ دے رسول علیہ السلام نو آکھیے خود جا کے مطالبہ کریے اللہ دے نبی جی
مالک غنیمت اندر کوئی ساڈا بھی لا حق ہے اللہ مالک غنیمت اندر کوئی ساڈا بھی حصہ ہے اے نا او سانو ہی دے چھڈ سانو ہی دے چھڈو مالک غنیمت وچوں کچھ حصہ سانو ہی دتا جائے کیوں ازواج نہیں بیویاں نہیں بھی حق بنتا ہے کوئی مالک غنیمت دیتا چاہے انہوں بھی کوئی زیورات تقسیم کیتے جان اپنی بیویاں کیا اللہ دی ذات یقین نہیں اللہ دی رحمت یقین نہیں اللہ دی رحمت بھروسہ نہیں کیوں کیونکہ دنیا دا مطالبہ کر دیا جے پیاں اللہ اللہ دنیا دا مطالبہ کیتا زیورات نبی دیاں بیویاں نے مطالبہ کیتا میرے نبی نوں دولتاں دے نال اون دی نفرت بڑی ہے آقا فرماندے نے اپنی بیویاں نوں آندے نے بیویو بیویو تو مالِ غنیمت اللہ نے عطا فرمایا سی او تا میں سے آقا اندر تقسیم کر دیتا ہے او تا میں سے آقا نوں دے چھڈیا ہے تواڈے واسطے کچھ نہیں بچیا نالے میرے نبی نوں دولت نال پیار ہی کوئی نہیں دولت نال محبت ہی کوئی نہیں آقا اکرام فرماندے نے میں ایک مہینے دی قسم اٹھا لئی میرے نبی نے ایک مہینے دی قسم اٹھا لئی علیحد ہی اختیار کر لئی آقا اکرام فرماندے نے میں کسے بیوی دے گھر نہیں جاواں گا اللہ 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 میرے نبی نے قسم اٹھائی اوپر والی منزل تے چلے جاندے نے ایک کمرے دے اندر اینج سمجھ لو کہ اپنے آپ نوں قید کر لیندے نے میرے پیغمبر نے قسم اٹھا لئی ایک مہینہ میں اپنی بیویاں دے گھر داخل نہیں ہوواں گا اپنی بیویاں دے قریب نہیں جاواں گا کیوں میرے نبی نوں دنیا تے مار نال نفرت ہی بڑی ہے میرے نبی نے تا دنیا تے مار نال پیار ہی کوئی نہیں کیتا اللہ اللہ میرے پیغمبر نے اعلان کر لیا اعلان دا معنی علیحدگی اختیار کر لئی اللہ دے رسول علیہ السلام نے ایک مہینے دی قسم اٹھا لئی مومنہ دی اما جان سیدہ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آدم کے میں کبھی پڑھی لکھی دی کوئی نہیں سا کہ میں اپنی انگلاں انہاں دے پوریاں تے ایک ایک دن گھن گھن کے گزار دی سا اج محبوب نو ساڈے تو علیحدہ ہویا اینے دن گزر گئے نے اج نبی نو ساڈے تو علیحدگی اختیار کیتے آ اینے دن گزر گئے نے نبی دیاں بیویاں میرے آقا علیہ السلام دیاں بیویاں ایک مہینہ انتظار پیاں کر دیا نے اللہ اکبر اللہ جدو 29 دن ہوئے میں قربان جاوا یہ تو پہلے کو ہور گل دس جاوا ایمان تازہ ہو جائے علیہ السلام نے جب علیحدگی اختیار کی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا جناب فاروق اعظم جلدی دے نال اپنی بیٹی دے گھر دے اندر آئے آ کے اپنی بیٹی حفصہ رضی اللہ تعالی عنہا نو کہن لگے نی بیٹی کی گل بن گئی گل سچی کری کتے نبی علیہ السلام نے طلاق تک نہیں دے چھڑی اللہ اللہ بیٹی آندی ہے ابو جی پیغمبر علیہ السلام نے طلاق نہیں دیتی ویسے ہی ایک مہینہ پیغمبر علیہ السلام نے فرمایا قسم اٹھا لئی ہے میں کسی بیوی دے گھر دے اندر نہیں جانا کسی اپنی بیوی دے قریب نہیں جانا ویسے ہی علیحدگی اختیار کیتی ہے ادھر مدینے اندر شور برپا ہو جاندا ہے اللہ دے محبوب علیہ السلام نے اپنی ساری بیویاں نوں طلاق دے کے فارغ کر دیتا ہے اور ظالماں نے ظلم دے انتہا کر دیتی مدینے اندر شور برپا ہو جاندا ہے
اللہ اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنی بیوی نو آکے پوچھتے نے ایک ہی کام کیتا ہے تسی کیوں اللہ دے رسول کو عید دے مطالبات کیتے دے حضرت عمر دی بیوی کہن لگی اے میرے ابو جی میں کوئی کلی نے سوال نہیں کیتا ساریا نبی دی ازواج مطہرات نے سوال کیتے نے امیر المومنین لوگوں عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے نی ہم سا گل سن لے مینوں دوسری نبی دی بیویاں دے نال نہیں مینوں تاں اپنی بیٹی نو سمجھاؤں دا حق بندا ہے میں تاں اپنی بیٹی نو سمجھاؤں دا حق رکھدا واں میں تینوں سوال کرنا پیا اللہ دے نبی نے طلاق تے نہیں دے سکی اور یہ نہیں نہیں طلاق نہیں ویسے علیحدہ اختیار کیتی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چل دے چل دے کہیں آیا میں سکون نہیں ملیا میرے دل نو سکون نہیں پیا ملدا مسجد نبی اندر آ جاندے نے آ کر کے مسجد نبی دے درمیان دے وچ یعنی کہ مسجد نبی دے اندر والی شہر تے گزرا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اج بھی وہی ہو رہا سبحان اللہ سبحان اللہ جس ٹکڑے نو جس جاں اللہ اللہ میرے باپ پیغمبر اسلام دا صحابی عمر رضی اللہ تعالی عنہ اے چلدے چلدے آ کے دروازہ حجرا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کھڑکایا دروازہ کھڑکایا دروازے تے دربان پتہ کون کھڑا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے آکھیا سی بلال میری اجازت تو بغیر اندر کوئی بندہ داخل نہ ہوئے سبحان اللہ سبحان اللہ عمر فاروق نے دروازہ کھٹکایا سیدنا بلال نے دروازہ کھولیا فرمایا رک جاؤ کی گل ہے عمر فرمان لگے بلال میں اللہ کے نبی سے ملاقات کرنا چاہنا ہوں تے بلال فرمان نے ایک منٹ رک جاؤ اللہ کی قسم اٹھا کے کہنا وا عمر کون عمر ہے ایک تا میرے نبی دا صحابی لگدا ہے میرے نبی دا صحابی ہے دوسرے نمبر تے میرے نبی دا سرفی ہے میرے نبی دا صحابی عمر میرے نبی دا سر عمر پاک دروازے تے کھڑا ہے تے آقا علیہ السلام فرماتے ہیں بلال دروازہ بند کر دے اندر آن دی عمر کو کوئی اجازت نہیں اللہ اللہ میرے جہاں بھائی دروازہ بند کروا دیتا عمر رضی اللہ تعالی عنہ مسجد نبی اندر فرمان لگے میں نے چین نہیں سی آ رہا کیڑا ٹائم ہوئے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کا ملاقات ہو جائے پھر آ کے دوسری مرتبہ دروازہ دوسری مرتبہ دروازہ کھڑکایا بلال فرماتے ہیں اللہ کے نبی کی کوئی اجازت نہیں پھر امیر المومنین عمر فاروق مسجد نبی اندر بڑی پریشان ہے بہت ہی پریشان بیٹھے نے آخر بار چین نہیں آ رہا تیسری مرتبہ دروازہ کھڑکایا بلال فرماتے ہیں اللہ کے نبی جی تہاڈا صحابی تہاڈا سوسر عمر آیا انہوں چین نہیں آ رہا وہ اندر آن دیا اجازت پیا مانگتا ہے حضور علیہ السلام فرماتے ہیں بلال عمر کو اجازت دے دے وہ بھی گل سن لینے کی آنا چاہتا ہے اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اینڈ دروازہ کھولیا امیر المومنین لوگوں عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی کا صحابی جس سر آمد ہے
میری نظر انج کمرے اندر پی گئی باہروں میری کمرے اندر نظر پئی میں ویکھیا ایک سائڈ تے پانی والی مشک لٹکدی ہے بھائی میرے نبی حضور دے مصلے تے لے کے نے اکھاں وچ کمیز اتاریا اور لے کے آنے پیا امیر المومنین عمر فاروق فرماندے نے میں ویکھیا محبوب علیہ السلام اٹھ کے بیٹھ جاندے نے آپ کی کمر مبارک تے اونچ کائی تے نشان پے چکے نے عمر فاروق فرماندے نے میں قربان جاوا سونیا میرے ماں باپ اج تو قربان ہو جان بن چکیا ہے چٹائی کے داغ والے جسم تے بیٹھ چکے نے میرے مولا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک میرے نبی دی کمر مبارک کو چوم دے نے پے نال فرماندے نے سونیا اگر عمر نو اجازت دے دتی جائے میں تواڈے واسطے کوئی پیارا قدا لے آنا وا کوئی اچھا بستر لے آنا وا آقا فرماندے نے عمر تو دنیا دے پیار کرنا اینا گدیا نال پیار کرنا شروع کر دیتا پھر میری امت کا کی بنے گا میری امت کا کی حال ہوئے گا اللہ اکبر اللہ اج میں دنیا دے اندر وہ نازک بستر لے لواں گا کل قبر دے اندر کی حشر ہوئے گا کی حال ہوئے گا اللہ اکبر تے ام عمر فاروق فرماندے نے سونیا مینوں پتہ لگا تسی اپنی بیوی میری بیٹی حفصہ نو طلاق دے دتی ہے اللہ دے نبی جی مینوں دسو کیا واقعی طلاق ہے چھڈی دے آقا فرماندے نے عمر کیوں اتنا پریشان ہو گیا میں تا ویسے ایک مہینے کا اعلان کیتا ہے علیحدہ کی اختیار کیتی ہے طلاق کوئی نہیں دیتی ویسے ہی میں علیحدہ ہویا ہوا اللہ اکبر اللہ ایک مہینے کی قسم اٹھائی ہے میں قربان جاواں اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام وا سونیا میں تہاڈی عظمت دے صدقے داواں لاکھ وار قربان جاواں عمر فاروق نو ہن جا کے کچھ چین ملیا ہے اللہ اللہ میرے نبی کو 29 دن ہوئے تے اوپر والے کمرے جو باہر نکل رہے ہیں 29 دن ہوئے آمینہ بلال کرام کمرے جو باہر آ رہے ہیں حجر ایسا صدیقہ کی طرف آ رہے ہیں امی ایسا فرماتی ہیں رضی اللہ تعالی عنہا میں جلدی نال آمینہ بلال دا مسکرا کے استقبال کوئی کرنی ہاں یہ ساری کائنات دا تاجدار آ رہا ہے محبوب علیہ السلام جب قریب آئے مومنہ دی ماں آمدی میں نارے استقبال کرنی ہاں پہلی بیوی ہے اللہ اللہ توجہ کر دے جانا
سرکار پیر علی صلوات و سلام فرماندے نے لوگ مینوں پتھر ماریا کرتے لوگ مینوں گالا کڈیا کرتے لوگ میرے سر پاک اندر کوڑا کیوں نہ چھڈیا کرتے تکیتا میرے زلفاں دے اندر کم کی وایا کرتی لوگ مینوں برا مندا بولیا کرتے تکیتا اللہ اکبر مینوں تلا سے جتا کرتی تکیتا فرمایا سونیا پریشان نہ ہویا تے ایک وقت آئے گا اللہ ایمان تہاڈا مرید بنا چھڈے گا میں قربان جاواں لوکو کون خدیجہ رضی اللہ تعالی عنہا ایک دن آئے اپنی دوست دے گھر دے اندر گئی دوست سہیلی خدیجہ نوں کہن لگی خدیجہ کیسی عورت نکلی ہے مدینے اندر مکے اندر بڑے بڑے رئیس لوگ بیسن بڑے بڑے طاقت وار یعنی اللہ اکبر دولت مند بندے بیسن کے دے مارے دے کمزور دے بندے آئے اتنے دولت مند بندے بیسن کیا کوئی رشتے ختم ہو گئے سن اللہ اللہ طے کر لیا نکاح کر لیا سیدہ خدیجہ اپنی سہیلی کی گل سن کے اپنے گھر واپس آ جاندی ہے اپنی سارا محبت اللہ اللہ نشاور کر دیتی فرمانیا نے سونیا اج تو بعد اے دولت خدیجہ دی نہیں اج تو بعد سونیا محبوبا اے ساری خدیجہ دی دولت سارا خدیجہ دا مال تہاڈے جتھے چاہو خرچ کر لو خدیجہ دا کوئی اندے اندر اختیار کوئی نہیں محبوبا اپنی مرضی خرچ کر نال جلدی نال اپنی دوست دے گھر دے اندر چلی جاندی ہے جا کے آندی ہے نہیں تو گلا نہیں کردی سی سن میرے نبی دے میں اپنی اپنے نبی دے قدموں کو نچھاور کر دیتی ہے اج تو بعد زبان بند کر لیں میرے سر تاجوں گل کوئی نہ کریں لوگ کون خدیجہ رضی اللہ تعالی عنہا میں قربان جاواں صدقے جاواں اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر اکثر فرمایا کرتے سن خدیجہ تو آئینا مصر خدیجہ لوگوں خدیجہ دی مثال ہی کوئی نہیں خدیجہ خدیجہ ہی سی لوگ خدیجہ دی مثال ہی کوئی نہیں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے پاک پاک بیوی سیدہ خدیجہ وفات پا جاندیاں نے میرے نبی نے ایک نبوت کا اعلان کر دیتا ہے میں قربان جاوا صدقے جاوا حضور علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبھی پہ بندر جا رہے ہیں کبھی کتنے سفر طے کر کے جا رہے ہیں کبھی کسے سفر پہ جا رہے ہیں اللہ کے محبوب علیہ الصلوۃ والسلام جب کام نکلے آپ کی اولاد موجود سی اللہ نے بیٹے کی خدیجہ بھی چن دیتے بیٹیاں کا منہ دیکھنا بھی اللہ نے خدیجہ بھی چن نصیب فرمایا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پریشان نے کون انہاں بچیاں دی گھر دے اندر رکھوالی کرے گا کون انہاں بچیاں دی تربیت کرے گا رسول علیہ السلام نے دوسرا نکاح کرن کا ارادہ فرما لیا سیدہ سوسہ رضی اللہ تعالی عنہا سیدہ سوسہ بنت زمان رضی اللہ تعالی عنہا دے نال نکاح کر لیا بڑی عمر دی عورت ہے بڑی عمر دی عورت ہے
اس وجہ تو نکاح کیتا کہ بچیاں کی تربیت گھر دے اندر کرے گی اے بچیاں دی ماں بن جائے گی میں باہر جانا ہوندا ہے لوکاں دے تک پیغام ماں پہنچانے ہوندے نے اللہ اللہ بابو والے کلام السلام نے شادی کر رہی لوگوں اگر کوئی بندہ اے لفظ کہے کہ میرے نبی نے 11 شادیاں کیوں کی دیا کیوں نہ لفظ نہیں استعمال کرنا کیوں نہ جملہ نہ بولیا دے ان جو سمجھو کہ لفظ کیوں میرے پیغمبر دے بولو گے ان جو سمجھو کفر دے برابر ہے کفر دے برابر لفظ کیوں میرے پیغمبر واسطے بولنا کفر دے برابر دے نام بولیا دے اے نام کہنا میرے پیغمبر نے انیاں شادیاں کیوں کیتیاں نے اللہ اکبر اللہ محبوب علیہ السلام دی اے دی وفادار بیوی میں قربان جاواں حضور علیہ السلام نے سیدہ فاطمہ بنت زمان رضی اللہ تعالی عنہا دے نکاح کر لیا شادی کر لئی میں قربان جاواں اللہ اکبر کے تھوڑی بہتی عمر دی عورت ہے اور میں قربان جاواں آمینہ بن علی علیہ السلام نے پھر تیسری شادی کا ذکر عطا فرما لیا سیدہ سودا تو بعد رضی اللہ تعالی عنہا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تیسرا نکاح کرن کا پروگرام بنایا میرے نبی دی تیسری شادی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بنت ابو بکر نال ہو گئی شمار کا مہینہ 6 سال کی عمر ہے سیدہ امی عائشہ صدیقہ نال میرے پاک پیغمبر علیہ السلام نے عشاء شادی فرمائی شادی کر لی نکاح ہو گیا میں قربان جاواں کہ لوگوں کون امی عائشہ صدیقہ طیبہ اتنی پاک ماز عورت ہے اور اللہ نے دیکھو رتبہ کے مقام کتنا عطا فرمایا ہے سیدہ امی عائشہ صدیقہ کی شان تے عظمت کتنی نرالی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میرے نبی دیاں سب کو زیادہ حدیثاں یاد کیتیاں ابو ہریرہ نے بیان کیتیاں نے راوی سب کو زیادہ حدیثاں تو ابو ہریرہ پر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بات اگر کسی نے سب کو زیادہ روایت پیش کیتیاں نے بیان کیتیاں نے تو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مومنات کی ماں نے بیان کیتیاں نے اور لوگوں کو غور کر دے دانا توجہ کر دے دانا اگر نبی پاک کی یہ بیوی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ایمان اٹھے کوئی شک کرے آگے امی عائشہ کا ایمان مشکوک ہے انہیں پورے دل تے شک کیتا ہے اور لوگو اے مہینہ جو گزرتا پیا ختم ہون والا ہے ایسے مہینے اندر مومنہ دی اما جان سیدہ عائشہ نے تبرک کیتی جان دے لوگ آگے نے ایسا دا تا ایمان ہی مشکوک تھی اور لوگو جی امی عائشہ کا ایمان مشکوک تھی یہ تا مطلب اے قیامت والے دن آخرت کو بھی تواڈی اے ایسا بیوی ہوئے دا مطلب ہے اللہ دی ذات تے بھی شک کیتا امی عائشہ صدیقہ نہیں ازواج مطہرات دے دوپٹے دے نال لوکاں نے شک کیتا اللہ پھر ایمان دی سلامت نہیں رہندا ایمان قائم نہیں رہندا اس واسطے یاد رکھو نبی دیاں ساریاں بیویاں پاک اپنیاں ساریاں بیویاں پاک نے حضرت امی عائشہ صدیقہ فرماندیاں نے مینوں اے وی احساس ملیا سرکار دے پیر علیہ الصلوۃ والسلام بین الساحری و الناحری حضور اکرم کرو دنیا کو عزت فرمائی گود میری سی سر مصطفیٰ گود میری سی
سر مصطفیٰ دا سی ہمیشہ اس کو اظہار ایسے ملے نے جڑے دنیا دی کسے عورت نو نہیں مل سکدے انہاں دے وچوں پہلا اظہار کی ہے آؤ توجہ ور کر کر دے دا نا توجہ ور مان دے دا نا پہلا اظہار اے یا بہت ایسا صدیقہ دی سر مصطفیٰ دا دوسرا اظہار اے یا مسواک حضور علیہ السلام کرنے لگے چورائی نہیں جا رہی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اپنے تنگا میں تھلے رکھ کے چورائی اور میرے نبی نو پڑھائی میرے پیغمبر نے اپنے منہ اندر داخل کر لئی یعنی دنیا کو جانتے ہیں اور جان جا بھی میرے پیغمبر کا دعا دیتا ہے عائشہ صدیقہ کا دعا دیتا ہے چوتھی میرے پیغمبر اللہ کو یاد کرنے والی تھی ہر وقت روزے کی حالت اندر ہی رہی تھی اور جب دنیا کو گئی میرے نبی کی بیوی دنیا کو گئی روزے کی حالت اندر ہی دنیا کو گئی ہے اللہ اکبر جب قیامت کو کھڑی ہو رہی روزے کی حالت اندر ہی یوں ہی میرے پیغمبر کا فرمان ہے نا جس حالت اندر بندہ دنیا تو جائے گا اسے حالت اندر قیامت میں اٹھایا جائے گا یہ کوئی گانا گاتا مرے اس حالت اندر اٹھے گا قوالی گانے کیا ہے مرے اس حالت اندر اٹھے گا یہ کوئی قرآن پڑھنے دنیا تو گیا اس حالت اندر اللہ اٹھائے گا اللہ میرے باپ پیغمبر اسلام و سلام کی یہ بیوی اتنے ساتھی وغیرہ دے اللہ قوامت سوامت اللہ اکبر یعنی بہت زیادہ روتے رکھیا کر دی بہت زیادہ اللہ نو اشاعت دیتا کر دی متقی تے پرہیزگار اور عزیز آؤ ذرا اگے غور فرمان دے جانا توجہ کر دے جانا میرے نبی دی پنجویں بیوی سیدہ زینب ام النساء بنت خزیمہ رضی اللہ تعالی عنہا خزیمہ کی یہ بیٹی ہے میرے پیغمبر نال انہا بھی نکاح ہویا یہ صرف میرے سلام آپ اندر اتر کر کے اپنی بیوی نو قبر کے اندر آپ لے پایا ہے آپ نے ٹیپائی یار اتنی محبت تیرے پیغمبر نے اپنی ایک ایک بیوی نال کی دی ہے میں قربان جاواں میرے نبی دی چھویں بیوی سیدہ ام سلمہ بنت ابی امیہ سہیل رضی اللہ تعالی عنہا میں قربان جاواں میرے نبی نے ان دے نال بھی نکاح فرمایا کون ام سلمہ اتا پہلا خان ابو سلمہ دنیا کو چلا گیا میرے نبی دی یہ بیوی بڑی پریشان ہو گئی ان کے گھر دے اندر کیڑا پریشانیاں نے پایا مصیبتاں نے پایا آخرکار او وی وقت آیا آندی ابو سلمہ نال چنگا خاوت نہیں ہو دنیا چھوڑ نہیں مل سکدا خاندان چھوڑ نہیں مل سکدا اتنی پریشان ہوئی آندی اللہ میں کدے پاسے لاواں نکے نکے بچے نے روندے نے اپنے باپ نو یاد کردے نے باپ دی محبت ختم ہو گئی لوگوں دے باپ دا پیار ختم ہو گیا جب دنیا تو چلا گیا پیار آپ ہی ختم ہو گیا بڑی پریشان ابن اللہ دے باپ پیغمبر اسلام فرماندے نے ام سلمہ ایک میں تذیبہ کر دینا اے خدا کر اللہ ابو سلمہ نال چنگا خاوت عطا فرما دیوے گا میں دل وچ سوچیا اے تا ابو سلمہ چنگا ہی ورتی مینوں دے ورگا والا کیں دکھاو مل سکدا آخر کار نبی دا دسیا ہویا من نبی با اللهم اچھڑنی فی مصیبتی واخلفنی خیرا منها
اللہ اکبر میں پڑھنا شروع کر دیتا اللہم اجرنی فی مصیبت یہ اللہ مصیبت دے وقت میری مدد فرما انہیں سلمہ فرما دیئے جب میں اے دعا پڑھیا اللہم اجرنی فی مصیبت یہ اللہ مصیبت دے وقت میری مدد فرما اے جب اگلا جملہ میں اپنی زبان دے لے کے آنیا وقت تو پنی خیرم میں نہا بہتر خامن عطا فرما دے گا اب یہ میں پریشان ہو جانیا بلا ابو سلمان نو چنگا خامن کچھ میرے سکدا اے آخر کار ہویا کہ اتنا دے دن پورے نہیں ہوئے میرے پیغمبر نے نکاح دا پیغام بھیج دتا ام سلمہ فرماندیاں نے لکھاں کروڑاں ابو سلمہ ہون میں محمد علیہ السلام دی جتی تو قربان کر دیوا اللہ نے تا آسمان دا چنگ توڑ کے چوتویں رات دا چنگ توڑ کے میری چولی اندر پا دیتا ہے کتھے ابو سلمہ تے کتھے کائنات دا امام کتھے ابو سلمہ تے کتھے میرے اللہ نے عمر المومنین بنا چھڑیا ہے کتھے ابو سلمہ تے کتھے آمنا بنا عمر المومنین مومنا بھی مار دا بنا چھڑیا ہے رب فرماتے ہوں گے ام سلمہ تو ابو سلمہ کی گل کر رہی ہے میں تو تیرے مومنہ کی ماں بنا رہا اللہ اکبر اللہ آئیے اور فرمان دے دارا توجہ کر دے دارا میرے باپ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ستویں بیوی سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا یہ بھی بڑی ایک اور سی نیک خاتون سی اللہ اکبر اللہ اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے میں اپنی زندگی دے سیدہ زینب بنت جحش رضی نیک مرد عورت ہوں گی اتنے نیک باپ بھی نیک بھی اللہ اتنیا سیدہ زینب بنت جحش نبی کی بیوی ہے ام سلمہ بھی نبی پاک کی بیوی ہے حضرت ام سلمہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دونوں ہی تعریف کر رہے ہیں کہ سیدہ زینب بنت جحش ان کے جیسا نیک بندہ اسی دنیا تے نہیں دیکھا بھلا یہ دسو ام سلمہ سیدہ زینب کی کی لگ رہی ہے سو کر ہم ہی ایسا صدیقہ سیدہ زینب کی کی لگ رہی ہے سو کر اللہ علی ویکھیا تے کسے سو کر نے میرے تیرے معاشرے اندر اپنی سو کر دی تعریف کیتی ہوئے اندر ویکھو نبی پاک دا سارے اللہ کی قسم ہے اخلاص ویکھو نبی دیا دیویاں رب کے دار ویکھو کتنا اچھا سوکرا نے سوکرا اپنی سوکر دی تعریف پہ کر دیا نے سوکرا اپنی سوکر دی تعریف پہ کر دیا نے میں قربان جاوا امی عائشہ نے تعریف کیتی سیدہ سلمہ نے تعریف کیتی بلاکی نے کیتی سیدہ زینب بنت جحش بھی تعریف کیتی اللہ اکبر اللہ اللہ کی قسم میرے تیرے معاشرے دا بیگاڑ ہی اسے پر ہوئے اسے گل ہوئے اسی تا برداشت نہیں کردے ساڈیاں بیویاں برداشت نہیں کردیاں کہ میری موجودگی دے اندر کوئی میرا خاوند دوسرا نکاح کرے ہاں ہاں یہ ہمیاں نے سلام کا کو کوئی گل نہیں نکاح نہ کرو استغفر اللہ ما سبتا اور جب دوسرا نکاح نہیں ہوئے گا سنا عام ہوئے گا تیسری شادی نہیں ہوئے گی سنا عام ہوئے گا چوتھی شادی نہیں ہوئے گی سنا عام ہوئے گا معاشرے اندر بگاڑ پیدا ہوئے گا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا بیویوں کا کردار دیکھو سیرت دیکھو تعریف پیاں کر دیا ہے کی دی اپنی سوکر نے اللہ اکبر اللہ میرے پیغمبر کی آدمی بیوی سیدہ زبیریہ بنت حارث بن ابی زرار رضی اللہ تعالی عنہا ایک میرے پیغمبر کی نامی بیوی سیدہ ام حبیبہ بنت ابو سفیان رضی اللہ تعالی عنہا ابو
ابو سفیان نے کلمہ کوئی نہیں پڑھیا، اچھے مسلمان نہیں ہویا، اپنی بیٹی نے گھر کے اندر آیا، بیٹی نے پیچھے اس کے سر چڑھا، اونوں گول کر دیتا، تھلے اٹھا لیا، ابو سفیان نے دیکھ کے دنگ رہ جاندا، حیران رہ جاندا، آندا نہیں بیٹی اے ام حبیبہ اے کی کم کیتا اے، لوکاں دے باپ بیٹی نوں ملن واسطے آون، لوک تیاں بیٹیاں چڑیاں نے او تھلے مشرک بندہ نہیں کہہ سکتا لوگ اینی حیا والی اینی کردار والی سچی میرے پیغمبر دی بیوی آؤ ذرا قربان جاوا میرے نبی دی دسویں بیوی اللہ سنگے رامانونا بنت حارث بن حسن رضی اللہ تعالیٰ میں ایسا فرماتے ہیں انہا کان قد قال اللہ واوصالنا للرحیم سیدہ مانونا اللہ کو اینی درن والی اینی درن والی ہر وقت اللہ کو روڑ کرتی رہنی نارے سلا رہنی کر دے اللہ کو لو درن والی سلا رہنی کر والی کون کہہ رہی ہے امی ایشا صدیقہ رضی اللہ تعالی عنہا امی ایشا سیدہ میمنہ دی کی لگتی ہے سوکر نبی دی دوسری بیوی دی صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھا بیٹھا آندیاں نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا تیری گل کی کرنی ہے تو تا یہودیاں دی نظر وچ کی کرمانے آ تو تا یہودیاں دی نظر وچ میرے محبوب علیہ السلام دا خبر پہنچی سیدہ صفیہ رو رہی ہے اکھاں تو آنسو بہا رہی ہے اللہ اکبر اللہ امہات المومنین نبیاں بیویاں نے آخرا صفیہ جتا یہودیاں دی نظر وچ ہوئے تے اسی کریاں نبی دے نال ساڈا رشتہ پہلے بھی چاچا دا سانا عمر دی بیٹی حفصہ تے امی عائشہ صدیقہ رشتہ پہلے اسی دا نبی دے پہلے رشتہ دار سا تے تو دا یہودیاں دی نظر وچ ہے سیدہ صفیہ رو رہی ہے ادھر میرے پیغمبر آئے کی گل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صفیہ رونوانی کیڑی گل ہے تو اے کیوں نہیں کہہ دیتا ہارون میرے باپ نے موسیٰ میرے چاچا لگدے نے تے میں نبی پاک محمد علیہ السلام دی بیوی ہاں تواڈے کول ایک ازاد میرے کول تین ازاد پیغمبر نے خدا کی قسم اپنی بیویاں دی دل اساری نہیں کیتی دل چوائس کیتی ہے اور طریقہ دسیا ہے آپس دے اندر اتفاق دا پیار دا محبت دا درس دتا ہے اللہ اے ہر نبی پاک دیاں بیویاں انہاں دا تھوڑے وقت دے اندر میں تھوڑا تھوڑا تعارف کروایا اللہ کو دعا ہے اللہ صبر دے عمل کرن دی توفیق عطا فرمائے ساتھیاں اولاد ساتھیاں بیٹیاں نو نیک بنائے سبحان اللہ و بحمدہ اشھد ان لا الہ الا انت استغفرک